برومنی نتلق جناب آجی صاحب صاحب افغلوت جناب چودری منیب صاحب سجن نتلق شیر ساڑے مطرم جناب چودری تنوی راسی صاحب سرکار نلکھ آیا سرکار واسطہ دیتی ساتھیوں مطابق میں پیش کرتا ہوں شیر سجن سجن نال بچھڑ جانا کیڑی صدا کی دی جانی آکھا کے زائد کیانی صاحب بڑا نتلق عارف محمود صاحب قدیر احمد صاحب بڑا نتلق چودری رمضان جانو صاحب بڑا نتلق اور کچھ پردیشی سجنے جناب چودری عبدالکریم صاحب چودری شمریز صاحب جناب چودری زرین صاحب چودری محمود صاحب جنگی بیج کے مدیرے انہیں سارے یاد ہوئی لالک صدیق مرحوم سرکار اچھے آوازیں دی تھی
فرمائشی سلسلہ شعر چودھری کنو خان صاحب چودھری غالب صاحب چودھری خالق صاحب چودھری غلام ربانی صاحب سبا شریف ہے جنات اللہ انا ساتھیان پسند مطابق شعر
سرکار آنے بھائی میں دل وچ خیال اس وقت پیدا کرنا رہنا بھائی میرا محبوب ایسی تکیڑیاں کیڑیاں گلاں محبوب نال دسا آکھے جدو او سامنے ایسا تکا ہونا سرکار آنے دل وچ سوچدا دل وچ سوچدا سامنے آ جائے تکا کرنا صرف حضور حضور کرنا لینا بھائی پھر سرکارا کیا موقتی رو دیا رو دیا حس پینا موقتی رو دیا رو دیا حس پینا موقتی جناب بابر حسین صاحب چودری شکیل صاحب اور جناب تصور حسین صاحب بھوڑیاں راجنا متعلقہ انہوں نے متفقہ چاہت میں مطابق شیر انہوں نے پسند دوستانی سادیاں جا لفظان شیر لکھیا اوہ ظالم ایسی بیماری میں کی لائی سجیا وہ ایسی بیماری لائی ہوئی کسا پاس ہے جان دوگا نہ رہا تاکہ میرے محبوب کہہ گئے
بھی چاہتا پیش کرا بڑی دیر نہیں پرزور ساتھیاں نے چاہ دیا ہے چھوٹا جا لوگ یہ تقریبا بزم پیش بڑا رہنا لیکن ہر دوست نے اپنی چاہت پسند ہونی ہے جناب چودھری علیف صاحب اور جناب منیر احمد صاحب گوڑیاں نال تعلق انہاں نے خصوصی اس لوک گیت نی چاہتی ہے جناب اس سے پہلے شیر پیش کرسا ماڑے سرکار تسی چلے ہو اسی ماڑے سرکار تسی چلے ہو